روز شما بخیر تماشابینان ارجمند. این برنامه خبری و تحلیلی اخباری آزادی است و آن با تلاش‌های همکاران ما در تاجیکستان و پراگ آماده شده است. امروز چهارشنبه 18 دکبر است. موضوعهای اساسی برنامه از این قرار است: جزئیات قتل 4 نفر در کانی بادام. خویشاوندان وحشت زده قربانی ها حیرانند که چگونه می شود چنین بیرحم و ظالم بود. پول چیزش گرفته، خودش جانش مام بود، همونم. ساختارهای تفتیشاتی روسیه یک شهروند ازبکستان را در قتل گنرال بلندپایه روس گناهکار کردند. در تاجیکستان پیشنهاد دارند به زنان خانه‌نشین مزد کار داده شود. حساب شده است که صاحب خانه زنهای تاجیک ماهی نه کمتر از 6000 سامانی درآمد می آورند. هستند زنهایی که همون مبلغی از شوهر میگرفتگیشون جمع میکنن بر فایده عائله خود صرف میکنن. با گذشت 3 روز از قتل 4 نفر دیگر در کانی بادام، فرضیه‌های مقامات درباره این جنایت اعلان نشده است. خویشاوندان قربانیان هم خون میگیرند. شب 15 به 16 دکبر در دهه حصارک در 2 عائله 4 نفر کشته شد. هفته پیش 6 عضو یک عائله را در شوراب قلعه کشته پیدا کردند. فرزان محمدی با همسایگان و خویشاوندان قربانی‌های اخیر صحبت کرد. التماس بچم به نرس گفته است. آخری گپش همون شد. آیا گفته دینه گفته داد. 3 تا بچم به نرس التماس برونده برو گفته همون گپ زدن. زنه ایم بغی کرد. من بالاشان ایم داد گفته وای کرد که من بیدار شدم. آیا گفته داد سن. این نقلی همسایگان غیب‌الله و زرنگار مجیدوف هاست که شب 15 به 16 دکبر به طور مرموز جان باختند. در شب حادثه 3 فرزند آنها جان به سلامت بردند و آنچه را که دیدند به ساکنان و مقامات گفتند. دختر کلانی آنها 7 ساله، میانیش 4 ساله و خردیش 1.5 ساله است. به گفته آنها والدینشان با حملگران درگیر شده مقاومت کردند. دوتا گفت که مسکه سیاه پشتگی آیا گفته داد نمیدونم. تیلای پولمایه همشه پفته میانه و گفته دختر چه شما خیل گفت. ایم سانی وشل کمی دستش با آمدمان دمون کتی زده همون دوتا مرد که گفت. پیوندان عائله مجیدوف ها میگویند غیب‌الله مجیدوف 35 ساله و زرنگار مجیدوف 28 ساله زن و شوهر مهربان بودند و با اهل دهه مناسبت خوب داشتند. ویم خیلی بچه بود که یگون برد که گنده زدگی نیه. انا خیلی بچه بود همه ما وی نغز میدیدیم کلینده ما آوای نغز بود. غیب‌الله مجیدوف صاحبکار بوده یک زندگی میانه حال داشت. چند سال پیش عمارت نو ساخته در کنار دهه حصارک شهر کانی بادام همراه عائله‌اش حیات مستقلانه بنیاد کردند. پول چیزش گرفته، خودش جانش مام بود، همونم یگان زدک زایده که میاد یگان چیزی وای می وحشی می ما همون به حیران. در دوری تقریباً 500 متر از حولی عائله مجیدوف در آن شب 2 عضو عائله شاکروف نیز به قتل رسیدند. عایشه شاکروف 70 ساله نفقه خور بوده، جولان شاکروف 44 ساله به مهاجرت مهنتی می رفته است. در روز سبت این گزارش در خانه آنها به جز از تفتیشگران پیوندان و نزدیکانش نبودند و جزئیات مرگ مادر و فرزند معلوم نیست. مقامات تا این لحظه درباره این حادثه هیچ شرح نمی دهند. رادیوی آزادی برای گرفتن شرح رسمی حادثه به شهرداری کانی بادام و دفتر مطبوعات وزارت کارهای داخلی تاجیکستان مراجعت کرد ولی پاسخ دریافت نشد. دهه حصارک یا سابق قرغانچه یک دهه خورده در نزدیکی مرکز شهر کانی بادام است. با رخداد حادثه نوی مرگ ساکنان اینجا بعد از ماه مارس امسال درباره کشته شدن اعضای دست کم 6 عائله در شهر کانی بادام گزارش رسید. انگیزه کشتارها ناروشن مانده، عاملان بازداشت نشدند. رئیس ولایت سوخ به کشتار چند عائله در شهر کانی بادام واکنش کرده گفته است تفتیش این حادثه ها تحت توجه رهبریت دولت قرار دارند. در خبرنامه رسمی آمده است که در کانی بادام ستاد و نوبتداران اختیاری تشکیل شده در کوچه ها دوربین های نظارتی گذاشته می شود.
ولی دفتر مطبوعات رئیس ولایت سوق درباره شمار قربانیان کشتارهای اخیر در کانیبادام و اینکه چرا گناهکاران پیدا نشده‌اند چیزی نگفته است. فرزا محمدی، رادیو آزادی، شهر کانیبادام. مقامات انتظامی روسیه گفتند که یک شهروند ازبکستان را با اتهام قتل گنرال بلند مقام ایگور کریلوف دستگیر کردند. تفتیشات گفته است که این مهاجر را خدمات امنیتی اوکراین راهنمایی کرده و به او برای قتل فرمانده نیروهای اتمی و کیمیایی روسیه $100,000 وعده شده است. جزئیات دیگر در گزارش مومن احمدی. ترکیش در قلب مسکو، پایتخت روسیه. در این ترکیش این مرد گنرال ایگور کریلوف کشته شد. او را اوکراین جنایتکاری جنگی می‌داند. مقامات روسیه انگشت اتهام را سوی اوکراین بلند کردند و این شهروند 29 ساله ازبکستان را با گمان انجام ترکیش بازداشت کردند. رسانه‌های روسیه از او احمد قربانوف نام بردند. در نوار فیسبوک خدمات امنیتی فدرالی روسیه او میگوید این کار را با دستور مقامات اوکراین انجام داده است. معلوم نیست ویدیو در چه شرایطی ثبت شده است. بارها دروغگویی مقامات روسیه آشکار شده است. از این رو به این فرضیه مقامات روس با شبهه نگاه می شود. مقامات روس میگویند او بمب خودساخت را در سکوتر جاسازی و در نزد خانه گنرال گذاشته بوده است. برای انجام این حمله به اجرا کننده ترکیش جایزه پولی در حجم $100,000 آمریکایی و زندگی در یک کشور اروپایی وعده شده بود. شخصیت افرادی که در این جنایت دست دارند آشکار کرده می شود. مقامات روس و رسانه‌های روس به ملیتی بازداشت شده تاکید دارند. در گذشته چنین اشاره که تاجیکان در حمله کراکوس دست دارند، فشار بالای مهاجران تاجیک را افزایش داده بود. حالا معلوم نیست که با تاکید بر شهروندی بازداشت شده مقامات روس چی می‌خواهند. آنها وعده قصاص دادند. ما باور داریم که همه فرمایشگران و اجرا کنندگان قتل ایگور کریلوف پیدا و جزا داده می شوند که هست و در کجای هم که نباشد. اوکراین رسما درباره قتل این فرمانده روس چیزی نگفته است، ولی یک منبع در خدمات امنیتی این کشور بر رادیو آزادی گفت که ترکیش نتیجه عملیات مخصوصی آنهاست. قتل کریلوف 54 ساله یک روز بعد آن رخ داد که دادستانی اوکراین او را به استفاده از سلاح کیمیایی علیه نیروهای اوکراینی متهم کرد. سهم مهاجران در رشد جامعه و اقتصاد و پیشرفت کشورها بسیار مهم است. گفت دبیر کل سازمان ملل متحد آنتونیو گوترش به مناسبت روز مهاجران که امروز 18 دکبر جشن گرفته می شود. مهاجران تاجیک هم یک نیروی پیشبرنده اقتصاد می باشند و درآمد آنها را در زندگی جامعه هایشان بسیار مهم می دانند. محمود جان رحمتزاده از باسه گزارش می دهد. این بنگاه طبی دهه جورز ناحیه واسه تازه به استفاده داده شد. تا سال گذشته ساکنان دهه مجبور بودند برای طبابت به بنگاه طبی دهه همسایه روند. با مشورت بزرگان دهه تصمیم گرفتند که بنگاه طبی نو بنیاد کنند. هر یک خانواده 150 سامانی همچون سهم برای ساختمان بنگاه جمع آورد. اما این مبلغ برای پوشانیدن بنا کفایت نکرد. سفر جیان قابیلوف یکی از ساکنان دهه به روسیه سفر کرده جوانان دهه را جمع آورده از آنها در بنیاد بنگاه کمک خواست. خیلی گفتیم که بچه‌ها اینم خیلی اودیسه کار ما یک بنگاه طبی ساخته استیم مبلغ نمیرسد. بعد بچه‌ها گفتن که اگر چند تا مبلغ در کار من تو خبر نمیدونم چند تا مبلغ یکی گفتن همین یوری تو نبرسید. اکنون ساکنان دهه جورز برای گرفتن خدمترسانی طبی به دهه همسایه نمی روند. آنها به مهاجران اظهار سپاس می کنند. امروز مهاجران نه تنها تامین کننده خانواده خود بلکه آبادگر دهه نیز هستند. در آبادی این دهه نه یک نسل مهاجر بلکه نسل های دوم و سوم نیز سهم گذاشته اند. بابا اورازوف که تا سال 2011 در مهاجرت بود حالا فرزندانش جایگزین او شده اند. دو کفری که در همین دهه ما قرار دولت بود دو تشم هم بچه‌ای که مهاجرت هم هشای همه کسک ساختن بود کردن. ساکنان جورز نیت دارند با دستگیری مهاجران راه اساسی دهه را اسفالت پوشت کنند.
маблағ барои ин корро муҳоҷирон ҷамъ оварда ба Меҳроҷиддин Нуронов супоридаанд. Меҳроҷиддин ки 32 сол дорад, талхии муҳоҷиратро аз синни 19-солагӣ чашидааст. ӯ соли 2022 аз Русия ихроҷ шуд ва аз он замон дар Тоҷикистон ба сар мебарад. мегӯяд ки агар имрӯз онҳо коре анҷом надиҳанд, фардо касе дигар барои онҳо намекунад. ҳама каса маслиҳат кардем ки дар ҳамин деҳа як трансформатори нав монем. мақсадияти ҳама каса занг задем бачаҳое ки дар муҳоҷирати меҳнатиянд Россия маслиҳат кардем ки мешава ки ҳамхари трансформатори нав бихарем монем. вақтан чӣ ба намешава, ҳама каса ҷамъ када, як группа када, сум ҷамъ када, трансформатори нав мондем. як семоши маблағи хариду насби трансформатор 80 000 сомониро ташкил дод. охирин ташаббуси муҳоҷирон бунёди даромадгоҳи деҳа буд ки бо маблағи 60 000 сомонӣ анҷом ёфт. имрӯз дар деҳаи Ҷавриз 583 хоҷагӣ бо 4261 нафар зиндагӣ мекунад. аз ҳар хонавода то 2-3 нафар дар муҳоҷирати меҳнатӣ қарор доранд. мақомоти ноҳияи восе саҳми муҳоҷиронро дар ободии ин деҳот муҳим арзёбӣ мекунанд. маҳмудҷон раҳматзода, озодӣ, аз деҳаи Ҷавризи ноҳияи восе. занҳои хонашин ҳам як нирӯи муҳими пешбарандаи иқтисоди хонаводаҳо мебошанд, чунки рӯзи дароз барои маишати хонавода ва тарбияи фарзандон заҳмат мекашанд, аммо пуле намегиранд. як таҳқиқ маълум кардааст ки ҳар як зани хонашин моҳе ба буҷаи хонаводааш тахминан $600 даромад меорад, аммо аксари онҳо ин пулро ҳеҷ гоҳ намебинанд. абдулғани абдуваҳоб ва шаҳлои абдулло гузориш медиҳанд. дар тоҷикистон пешниҳод доранд барои занони хонашин ҳам маош таъин карда шавад. ба гуфтаи муаллифи пешниҳод, саҳми занони хонашин ки дар иқтисоди хонавода бузург аст, бештари маврид нодида гирифта мешавад. хуб мешуд агар мардон барои занҳояшон моҳона таъин ва маблағе пардохт мекарданд, то занҳо ҳам соҳиби пуле мешуданду худро як сарборӣ фикр намекарданд. меҳрангез дар пайи омӯзиши зиндагии як хонавода кори занони хонашинро як ба як ҳисоб кардааст. мо ин нархҳоро аз хидматрасониҳои оддӣ гирифтем. масалан, кори тамизкор, парастор ва ошпаз. дар шароити феълии Тоҷикистон тамизкор барои 2 хона наздики $20 барои як рӯз талаб мекунад. занҳои хонашин ин ҳамаро ройгон дар хона нишаста анҷом медиҳанд. ин ҷо албатта сарфакорӣ барои шавҳар мешавад. ё ин ки хидматрасонии парастор ҳадди ақал 3000 сомонӣ аст. дар умум ҳамаи инҳо наздики 6000 сомонӣ мешаванд. ман ин нархҳоро тахминӣ овардам ки агар мард аз ин хидматрасониҳо аз берун истифода барад, чӣ қадар харҷ хоҳад кард. пурсиши сари роҳи радиои озодӣ нишон дод ки аксари мардон ба ин пешниҳод чандон розӣ нестанд. мардак ҳозир дар шароити ҳозира ҳамон қапуле кор менад ки ҳамон хоҷагиша мисол 100% не мумкин 50-60% 70% таъмин кунад. ҳамин қадр бо ойлага якҷо пайдо мешавад. мардак ҳаст кор мекунад худи $600 намеовад, якҷо меовад. дар ҳоле ки бархе аз занон ҷонибдоранд ки барои онҳо шавҳаронашон маош ҷудо кунанд. чия $600 кам бигзор зан наталбад. ман ба ичи дар кор, ман ба сум дар кор, атия зан худаш иҷро кардан мегирад. ҳастанд занҳое ки ҳамун маблағи аз шавҳар мегирифтагиашон ҷамъ мекунанд, бо бар фоидаи оилаи худ сарф мекунанд. бонки ҷаҳонӣ ҳам дар як арзёбии худ гуфта буд ки саҳми занон дар даромади нохолиси миллии Тоҷикистон 4/1 ҳаҷми умумиро медиҳад. ба ҳисоби мутахассисони банк, дар Тоҷикистон 69% занони қобили кор бепул кор мекунанд, дар ҳоле ки шумори ин гурӯҳи мардон 49% будааст. шумо ҳам назари худро ба ин мавзӯъ баён кунед, бинандагони арҷманд, ва ташаккур ки то ин лаҳзаҳо бо мо будед. хабару гузоришҳои аз ин бештарро ҳамеша метавонед дар вебсайти озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку, инстаграм, иксу телеграм, тиктоку ютуб дастрас кунед. худо нигаҳбон.